ये देख रहे हैं ना आप, सारा बाड़ा वीरान हो गया। 54 साल से एक ही कलर पहनते। एक ही कलर बोस्की। अब कता अरगण न 7 बोस्की, 7 हो त 7 बूट। हिन वक़्तु बि मूं वटि 7 पटका पियल आहिनि बोस्की जा, 2 टे शूज़ पियल आहिनि वाइट जा। शर्मदार थींदो आहियां त जिते बादशाह हुउसि उते फ़क़ीर आहियां। ये गोल्ड का अच्छा अच्छा साईं, पोइ केॾां वयूं मयूं? मयूनि खे साईं ज़हर ॾेई विया। ज़हर ॾेई विया? हा, साल पहिरीं वारे घणनि मयूनि खे ज़हर ॾिनो? 250 ढोरनि खे। इस वाक़े के बाद, भैंसे मरने के बाद ये बंगला ऐसा अधूरा रह गया है, लेकिन सारे ख्वाब अधूरे रह गए। उसकी मालियत अब कितनी होगी अंदाज़ा? अभी अरबों में होगी, खरबों में होगी। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम दोस्तों। वो जहाँ से भी गुजरता है सबकी नज़रें उस पर जम जाती हैं। उसकी अरबों रुपए की प्रॉपर्टी कहाँ गई? 54 साल से एक ही ड्रेस, एक ही स्टाइल, उसे सब सिंध का संजय दत्त क्यों कहते हैं? हम मौजूद हैं हैदराबाद में दरियाए सिंध के किनारे और हमारे साथ मौजूद हैं चाचा कबूल मोहम्मद देथो साहब। चाचा साईं अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम साईं, खुश हो? चङा भला ॿियो? तबियत सही आहे, ठीक आहे, मज़े में? जो अल्लाह जा एहसान आहे। इरफान साहब, तव्हांखे हिकिड़ी ॻाल्हि ॿुधायां, तव्हां जेको ही माहौल जी दुनिया जे हिसाब सां बीठा आहियो त तव्हांखे आउं हिकिड़ी दुआ ई यादि थो करियां त गुलनि में गुल गुलाबी गुल तोरींदो अचे, पेर रखे पट ते इरफान साहब जी मोहर अचे, क़ाबिल इज़त क़ाबिल वॾी महिरबानी। तव्हांजूं वॾियूं महिरबानियूं, वॾा वॾी महिरबानी। जो मूं फ़क़ीर खे एतिरी तव्हां इज़त था ॾियो। ऐं पर जेका चवंदा न कुझु की न हुयसि, कुझु की न आहियां, पर तव्हां मिड़ेई जीअं पियो। अचो साईं, अचो साईं, अचो अचो। तो दोस्तों, चाचा कबूल मोहम्मद देथो साहब बड़े ख़ानदानी बंदे हैं। उनकी बहुत ही कीमती ज़मीन हुआ करती थी। आज आप अगर हैदराबाद बाईपास पर ये बड़े बड़े प्लाजा, बड़ी बड़ी हाउसिंग स्कीम्स देखते होंगे, इनकी ज़मीन पर बनी है। तो इनकी ज़मीन कितनी हुआ करती थी, अब उस ज़मीन की मालियत कितने अरब या कितने खरब है, आपको बताते हैं। किसने भैंसों को जहर दिया और सारी मर गई और ये सारा बाड़ा, ये देख रहे हैं ना आप, सारा बाड़ा वीरान हो गया। कभी इस जगह पर ये पूरा बाड़ा भैंसों से भरा हुआ करता था। नीचे वाला भी वाला था, अभी वो अलग था, ये दूसरा अलग था, ये सब कुछ कहाँ चला गया, इनसे आज जानते हैं। दोस्तों, चाचा कबूल मोहम्मद देथो साहब सुघड़ बि आहे, भिटाई जो पारखू बि आहे ऐं साईं मौलवी अहमद मलाह साहब जी शाइरी बि तमामु घणी हिनखे यादि आहे। उहा शाइरी बि असां चाचे साईं खां ॿुधंदासीं, पर हिकु ॿी बि सितम ज़रीफ़ी आहे। पीपल्स पार्टी जो सभ खां हैदराबाद में पुराणो कारकुन ई आहे। 1968 खां पीपल्स पार्टी में आहे। पीपल्स पार्टी मां वॾेरनि ॿियनि छा छा न ठाहियो, किथे किथे पहुची विया ऐं चाचो वरी रिवर्स में हले वियो, किथे पहुची वियो, अरबपति हो, अॼुकल्ह असां वांगुरु ग़रीब आहे। निशानियूं पयूं आहिनि, निशानियूं पयूं आहिनि, ॾेखारियूं था तव्हांखे। चाचे साईं खे आख़िर सिंध जो संजय दत्त छो चवंदा आहिनि, इहो पुछूंसि था। चाचा साईं, आपको सिंध का संजय दत्त क्यों कहा जाता है? संजय दत्त वाइट शूज पहनता है, हाँ। और स्टाइल उसका जो है ना, बड़े बाल और उसकी चलत और माहौल वास्तव वाला, वास्तव में जो ड्रेसिंग की थी वो आप कर रहे हैं। हाँ, वो ही कर रहे हैं हमारे। आपने वास्तव फिल्म देख के ड्रेसिंग की क्या? नहीं नहीं, हमारी पहले से है। वास्तव में तो कल की बात है। कब से ये आपकी ड्रेसिंग? हमारी 1954 साल हो गए हैं। 54 साल से? हाँ, 54 साल से। 54 साल से एक ही कलर पहनते? एक ही कलर बॉस की। अभी पहले ये काटन नहीं था, भागता था। हाँ। अभी काटन में शुमार हो गया है। और बॉस की थी, हाँ। पर हर आदमी के बस की बात नहीं, उस टाइम से बॉस की पहने। और आज तक नोवेस वाला गुल सेंटर पे जीएम खाना के सामने पूछ लो, पूछो जाके, मैंने कभी दूसरा कलर नहीं धुलाया है। 9 साल जिंदा है, मगर कभी मैंने पर्ची नहीं ली। कितने कपड़े दिए, कैसे लिए, और पर्ची गुम हो गए तो गुम हो गए, हिसाब किताब ही नहीं, हिसाब किताब ही नहीं। आज तक जाके उसे मालूम करो तो कहाँ से कहाँ तक मैंने कपड़े उसी से धुलवाए। अभी जो है ना उधर पहुँच नहीं है, अभी नहीं जाता हूँ। अच्छा, उसकी दोस्तों जंहिं ड्राई क्लीनर जो नालो साईं खणे पियो, तमामु महांगो, हैदराबाद जो ईअं सम्झो सभ खां महांगो ड्राई क्लीनर आहे। हाँ बिल्कुल। घर में कपिड़ा कोन धोपनि? नो, आज तक नहीं धुलते। घणो फी वॻो वठंदो आहे धुलाई जो? धुलाई जो साईं काटन जो 450 रुपया आहे, बोस्की जो 900 रुपया आहे। 900 रुपया? हाँ बिल्कुल। ऐं वॻो रोज़ मटायो? हाँ रोज़ वॻो। माना हाणे त साॻियो पियो धोआरियां, हाणे त कासिमाबाद मां पियो करां लोकल में। پر آهي ڌوٻي جو ڌوتل استري وارو پر ٻيو نه پر آهي لوڪل. گهڻا وڳا آهن توهان وٽ اهي ڪاٽن جا اڇا؟ ڪاٽن جا وڳا هن وقت منهنجا جيڪي آهن بوسڪي جا ڪاٽن جا ست وڳا آهن هينئر. بس ست؟ ها بس ست. پهرين گهڻا هوندا هئا؟ پهرين معنيٰ قطار ڳڻ نه ست بوسڪي جا ست هو ته ست بوٽ هن وقت به مون وٽ ست پٽڪا پيل آهن بوسڪي جا ٻه ٽي شوز پيل آهن وائيٽ جا. چاچا کو ديکي لوگ يهان پر جو گذر رهي هين ڪراچي جا رهي هين يا پتا نهي ڪهين جا رهي اتني فيمس هين ماشاءالله وو بي ان کو سلام ڪرتي هوئي جا رهي بچي خاص طور پر جي جي سائين. آج اس ٽيم پي جيسي هر جوڙي کا علحده اسٽائل علحده سليفر جيسي ابي يه لوفر هي لوفر لوفر مگر پهلي ٽيڊي ٿا وائٽ ۾ اور طارق روڊ انگلش والي ڪي پاس بي نهي ٿا وو آغاز پي مين ني 1991 ۾ ميري خيال ۾ بند هو گئي موزي ليي ٿي اهو به 1400 ۾. 1400 روپيا جوراب ورتو 1991 ۾. ها 91. ايڏا مهانگا ڇو؟ سائين اتي ڪوالٽي اها هئي نه آغاز جي آغاز هئي جيڪا آغاز هو هاڻ ته الائي ڪيترا ڌڻي بدلي ٿيا آهن آغاز آهي جا ڪونهي هاڻ ته آئون ڪراچي وڃي نٿو سگهان پهچ ناهي يار دوست سان ڪيڏي مهل گڏجي ويندو آهيان ته ڦڪو ٿيندو آهيان شرمندار ٿيندو آهيان ته جتي بادشاهه هوس اتي فقير آهيان. تو چلتي هين اب چاچا سائين ڪا باڙا وزٽ ڪرتي هين ادھر آج ڪل ڪيا حالات هين چاچا سائين گهڻيون ميون تان جون اچو اچو. 115 منهنجون هيون 135 منهنجو سهرو هو چاچو وري ان جو پٽ وري پڳدار هو وڏيرو سلام الدين ڏيٿو پهرين نور محمد ڏيٿو ان جو والد صاحب هو اچا ۽ معنيٰ ماحول جي دنيا جيڪا آهي نه ان ٺاهي پر قسمت ڦٽي ڇوڪرو به گذاري ويو. اڇا. ها تقريبن اڄ 47 ڏينهن ٿيا آهن ڏيڍ مهينو ٿيو هاڻي هي واڙو. يي ان ڪا باڙا هي اب يي ٿوڙا بهت مال موجود هي ڪس ڪي جانور هين يي. دوست يار دوست ڪي هين ڪرائي پي ليڪي آئي هين. ڪرائي پي ليڪي هين. ها ڪرائي پي. اڇا ڪتني ڀينسين هوا ڪرتي ٿي آپ ڪي پاس. هماري سوا سو سو ڏيڍ سو آج سي نهين 5 روپيا دودھ ٿا من حيدرآباد ۾ 5 روپيا من. ها 1932 ۾. اڇا. ها 5 روپيا من ٿا. پھر ھماري ڪو ڪاروبار ميري باب ني سونپي ٿي نه 80 روپيا من. 80 روپي من. ها 80 روپيا من. اچھا دوستو مين آپ ڪو يي بتائون يي جو پگڙي پهني هئي هي يي بي چاچا ني مجھي پهنائي هي ميرا دل ڪر رها ٿا ڪي مين آج اس اسٽائل مين اپنا ويلاگ بنائون تو ڪيسي لگ رهي هي آپ بتائيي گا. اچھا چاچا سائين پوء ڪيڏانهن ويون ميون؟ ميون کي سائين زهر ڏئي ويا. زهر ڏئي ويا. ها سال پهرين واڙي. گهڻين ميون کي زهر ڏنو؟ 250 ڍورن کي. 250 ڍور؟ ها 250. سڀ مري ويا؟ ها ٻئي ٻنهي سوٽن جا. وڏيري جو مال منهنجو خالي ٿي ويا هليا. توهان جون گهڻيون هيون؟ منهنجون 115 ڍور هئا. 115. ها شاهه لطيف تي کير لهندو 6:45 نمبر تي اڃا تائين رڪارڊ لڳل هوندو 15 شعبان جي ڏينهن چانهه لاء کير ڪونه هو. گهڻو ان کي توهان ان ڏينهن ڏنو کير؟ 13 مڻ. اچھا يي بتا لطيف آباد مين سب ڪو پتا هوگا حيدرآباد صبح شام جو بي رهتي هين ڪي شاھ لطيف ڊيري ايڪ بهت هي مشهور مٺائي ڪي دڪان هي اسلم ڀائي ڪي هي ها تو وهان پر دودھ بي وافر مقدار مين بڪتا هي يي بتا رهي هين ڪي وهان پر ميرا دودھ جايا ڪرتا ٿا او لاس جو دودھ گيا ٿا 13 من گيا ٿا. عمران ڀائي بيٺا هوا هوتا هي گواه هي بهت قابل عزت قابل احترام هي ميرا ڀتيجي ڪي طرح هي اس ڪي دادي ڪي حساب سي ڪاروبار ٿي دادا ڦر اس ڪا باب ڦر اس ڪي ساٿ. تو اس دن 13 من دودھ جيسي گيا ڀينسي مر گئي بتا رهي هين ڪي ڀينسي مرني ڪي بعد ان ڪي پاس چائي ڪي ليي بي دودھ نهين بچا ٿا. بلڪل. قسمت ڪي بات هي چاچا سي پوڇتي هين ڪي زمين ڪتني ٿي ڪهان چلي گئي يي يي بنگلا بنا رهي ٿي اس واقعي ڪي بعد ڀينسي مرني ڪي بعد يي بنگلا ايسا اڌورا رهه گيا هي. اوطاق بي اڌوري رهه گئي. اوطاق بي وزٽ ڪراتي هين يي سامني آپ ان ڪا گهر ديک رهي هين يي نيم ڪا درخت لگا هوا هي يي بي ماشاءالله بڙا گهر هي. يي ان ڪا ان ڪي يي جانور هين هاء هاء قسمت تو آئي آپ ڪو يي ان ڪي اوطاق وزٽ ڪراتي هين. چاچا قبول محمد ڏيٿو صاحب ڪي اوطاق وزٽ ڪرتي هين جو بي زير تعمير ٿي ليڪن اتنا بڙا سانحه هوني ڪي بعد اب ان حالات ۾ هين. بڙي اوطاقي مڙس هين، مهمان نواز هين، ليڪن ساري خواب اڌوري رهه گئي. چئي سائين گاڙيان ٿي آپ ڪي پاس؟ ها گاڏي ٿي. ڪون سي گاڙي ٿي؟ پهلي ٽوٽا ميري سوٽ ني لي ٿي چاچي ني سسر ني ليڪي the ٿي. ٽويوٽا ڪرولا؟ ها ٽوٽا ڪرولا اور بعد ۾ وري الٽو ليڪر ديا. الٽو. اور چمبڙ ٿي سوزڪي دودھ ڪي ليي. اچھا. ها اپني گاڏي ٿي. اچھا بريسليٽ آپ جو پهنتي هين يي گولڊ ڪا هي؟ ها اصلي پهنتا هون مگر ابي بچون ڪا پهن رها هون هماري ۾ گنجائش نهين هي. ها. ڪيا نوابون والي شوق هين. آپ ڪي عمر ڪتني هي؟ هماري عمر تي ميري خيال ۾ 80 سي ڪڇ ڪم هي ميري ڪو ذهن سي ياد نهين هي مگر 70 75 ڪي بيچ ۾ هون. 70 75 ڪي بيچ ۾. بيچ ۾. اچھا آ جائين. पाकिस्तान जब बना था आपकी पैदाइश हो गई थी या बाद में आप पैदा हुए थे? पहले पहले। पाकिस्तान से पहले, पहले आप की पैदा बात, हुए थे? हाँ, पहले। Years old. नहीं, मेरे बाप और मेरे वालदा ने बताया था हमारे को। अच्छा। हाँ। 79 साल उम्र थी चाचे साईं जी। हाँ। चाचे चांहि घुराई आहे, चांहि पी असां वञूं था। थोरो चाचे जो ख़्यालु आहे त सिंधु दरिया जो तव्हांखे सैर करायां, नज़ारा करायां। उते असांखे कीअं असां दोस्तनि दगाबाज़ियूं कयूं ऐं कीअं पीपल्स पार्टी हिन सां बेवफ़ाई कई, पीपल्स पार्टी मां माण्हुनि छा छा न ठाहियो, चाचे छा ठाहियो, ॿुधाईंदो असांखे। पर चांहि जो ब्रेक वठूं था। हेॾा ॾिसो, असांजा पटका हिकु जहिड़ा पातल आहिनि, वरी असांजा कपिड़ा बि कहिड़ा। कपिड़ा बि हिकु जहिड़ा आहिनि। असीं बल्कि हीअं था पियूं, विच में चाचो अञा हो। कहिड़े ॿुध, कहिड़े मुल्क जो झंडो थी आई? हा, ही झंडो ई हले पंहिंजो थी वियो। असीं नई पार्टी ठाहिण वञूं पिया, उन झंडे जा कलर ईअं हूंदा। भला हिन सूरत हाल ते माशूक शहर जो को गानो ठहियल आहे? तो न तो ॿुधायो मूंखे पटको ॿुधी। माशूक शाइरी मोकिलियूं पिया, उमेद आहे त तूं इन पटके ते असांखे कलाम ॻाए ॻाए ॿुधाए। बिना वञे बि कोच हलूं या? हा, हलणो पवंदो साईं, चाचे क़बूल खे वठी हलूं। हा, वञी घुमाए अचूं। दोस्तो, कहिड़ो ख़ूबसूरत माहौल लॻो पियो माशाल्लाह। चाचे ॻोठ बि ॾाढो मूंखे वणियो, ज़बरदस्त। दरिया कंधीअ ते ॻोठ अथसि ऐं हीअं सम्झ माना रॻो मीर हितां रोड ते वञण लाइ रॻो जंप हणण जी ज़रूरत आहे। ओरिजिनल सिंधी पटको तव्हांखे ॿधल आहे। हा न? ओरिजिनल सिंधी पटको पाण ॾिसण वारा कमेंट में ॿुधाईंदा, ॿुधाईंदा। कंदा पटके जी ॼाण आहियसि कान्हेसि ऐं वरनि जी ख़बर आहे। हा, इहो हूंदी ख़बर पवंदी। हर माण्हू खे ख़बर आहे त पटके जा जेको आहे न वर घणा हूंदा आहिनि। अच्छा, अॻे मतिलबु माहौल में सुकून हो या हाणे? हींअर ॾिसो रोड ठही विया आहिनि, गाॾियुनि जी ट्रैफिक सॼी। हाणे सुकून किथे आहे? अच्छा। सुकून त उन टाइम ते हो। मानी खाधा किथे आहिनि इहे? बाजरी मानी मखण आहे, हर शइ मिलावट आहे, हर शइ मिलावट आहे। कोन तव्हां ॿुधायो त उर्दू वारे शाइर आजकल की दोस्त की कागज़ का फूल है, देखने में खुशबू बाकी इधर उधर है। उर्दू वारे शाइर चयो त हवा के झोंके से दरख़्त के पत्ते झूम जाते हैं, ना नवा यार मिलता है तो पुराने को भूल जाते हैं, जब नवा ठोकर लगाता है तो फिर पुराने। असुल हिन हिकिड़े जी पहचान करियो। असुली ॿी शइ बि हींअर त हाणे जेको आहे त यारांडी, अॻे हूंदी यारानी, पोइ यारी, हाणे यारांडी। चांहि न प्यारी त काढ़े वेठो आहे। तेरांडी जा केस ॿुधाए न, पर यारांडी न अॼु पिया ॿुधूं। आउं निकिरंदो हुउसि न त माण्हू राहूं ॾियारींदा, आउं हींअर निकिरां थो त मथां चांहि प्यारण पए क़बूल। यकीन करियो, हे ॿनियूं वयूं, माहौल वियो, जेको वाड़ा वियो हलिया न, मूंखे त अलाह हलाईंदो। वफ़ा न रही, आहे ई कान, रहंदी ई कान्हे, हिन रही कान्हे। अच्छा, भला हिकिड़ी ॻाल्हि ॿुधायो मूंखे, वफ़ा हिकिड़ो माण्हू आहे उन में हुस्न आहे जी, हिकिड़ो माण्हू उन में हुस्न कोन्हे, वफ़ा आहे, तव्हां कंहिंखे चूंड कंदव? आउं साईं उनखे चूंड कंदुसि जेका वफ़ा जी हुस्न इन ते थोरी आहे। भिटाई साहिब चयो त कारियूं कूझूं कुंवड़ियूं मूड़ न मोचारियूं, वठी वेठियूं वाट ते खिखीअ जूं खारियूं, उन्हनि जूं हारियूं समेरे केर साईं। हुस्न ते थोरी आहे, दिलि जी ॻाल्हि आहे, दिलि जी सफ़ाई हुजे, अंदरि जी माना जेका आहे न साफ़ हुजे, हुस्न अंदरि साफ़ हुजे, अंदरि जेको साफ़ आहे न, सीनो सिंजो साफ़ पार उकरंदा पाणी, जेको माना दिलि साफ़ आहे न, रंग खे छा कंदे धोई पवंदे। दोस्तों, दरियाए सिंध के किनारे पर हमें चाचा साईं लेकर आए, उनका कहना था कि वहाँ पर चलें, कुछ उदासियाँ, कुछ दुख दर्द इस दरिया की तरह आपसे शेयर करने, जिस तरह इस दरियाए सिंध के दुख दर्द हैं, जिस तरह इस दरियाए सिंध पर डाका डाला जाता है, इसी तरह इनके हुकूक पर भी डाके डाले गए हैं। तो इनसे पूछते हैं इनकी दर्द भरी कहानी। जैसे आप पीपल्स पार्टी में बहुत सालों से हैं, पीपल्स पार्टी में तो माशाल्लाह लोगों ने बहुत कुछ बनाया है, आपने क्या बनाया? हमने अपनी ज़िंदगी भी गंवा दी। हमने सारे पीपल्स पार्टी वाले मेरे को जानते हैं, अरफान भाई, हाँ मेरे भाई हो, काबिल इज्जत, काबिल एहतराम हो। जितने भी पीपल्स पार्टी में एक आदमी बोले तो भाई कबूल देते को मैं नहीं जानता हूँ, कभी भी मैंने पोलिंग का खर्चा नहीं लिया, अभी है ही नहीं मेरे पास तो क्या करेंगे। कभी भी जब भी पोलिंग लगती थी हमारे गांव में, कोट सज्जन रेथो में, तो जितना भी जैसा मेरा हाल था, चाय पानी जितनी खिदमत हम करते हैं आज से उससे आज तक लोगों को नौकरी दिया है, जहाँ हमारे को ठेका लिया है, हमारे को अल्लाह ने बहुत दिया था, कुछ की परवाह नहीं थी, क्या देंगे, देने वाला तो अल्लाह है, अल्लाह ही देगा। ज़बरदस्त, छीना भी अल्लाह ने, देगा भी अल्लाह। दोस्तों, कुछ सिंधी में कुछ उर्दू में, त जीअं असांजे सिंध जा ही किरदार ॿियनि ताईं बि पहुचनि, ॿिया बि सम्झी सघनि, जेके सिंधी नथा सम्झी सघनि, उन्हनि ताईं बि असां सिंध जा ही किरदार पहुचाए सघूं। त अहिड़ा सिंध जा कंधार मुड़ुस सिंध में मौजूदु आहिनि, जिन पंहिंजूं ملڪيتون لٽائي ڇڏيون پر عزت نه وڃائي. ائين نه سائين؟ ها بلڪل. چي سائين آپ ڪي پاس ڪتني زمين هوا ڪرتي ٿي؟ سائين هماري 82 ايڪڙ ٿي يا 84 ايڪڙ ٿي يه معلوم نهين هي. 12 13 ايڪڙ باء پاس ڪي ڪناري پي عبدالله مال ڪي سامني اورلي طرف پرلي طرف سرڪاري بن گئي نوبت ڍل پلانے ڪي وجه سي اس ٽائم سي آج تڪ مير صاحب ڪي پاس هي. مير نادر خان منگسي همارا اپنا هي جيسي. آپ کا دوست هي ان سي واپس کيون نهين ليتي؟ هم ني ڪبي زبان پي بولا هي نهين هي اس ڪو. کيون؟ مين اس ڪي عزت ڪرتا هون وو ميري ڪو بيٽي ڪي طرح ديکتا هي مين نهين بولتا هون. تو آپ ڪي عزت آپ اتني عزت ڪرتي هي تو وو آپ ڪي ابي تو مرا پڙا هون نه. ابي جو ميري بچي هين نه وو بددعا دين گي. ميري بيٽي ميري پوتي وو بددعا دين گي تو يه ساري باپ ڪي ملڪيت ٿي هماري ڏاڏي ڪي ملڪيت ٿي هماري باپ ني قبول ڏيٿي ني گوا the. وو بيچ the ساري آپ ني. ساري مين ني بيچي. اس ڪي ماليت اب ڪتني هوگي اندازا؟ ابي اربون ۾ هوگي خربون ۾ هوگي ڪروڙون ۾ نهين هوگي. ها صحيح ڪهه رهي ڪيونڪه ساري زمين جو هي چچا ني مجهي وزٽ ڪروائي هي اس پي اس وقت هائوسنگ اسڪيمز بني هوئي هين ايڪ ايڪ پلاٽ يهان پر باء پاس پر 100 گز ڪا پلاٽ ڀي تقريبن 50 60 لاک روپي ڪا هي. 1932 ۾ ڇوٽي گهٽي حيدرآباد ۾ دادن شاهه پاڙو ۾ لجپت روڊ پي هوشو شيدي روڊ جب نام بنا ٿا اس سي پهلي سي همارا گاؤن ٿا نه ادھر حيدرآباد ۾ ڇوٽي گهٽي گهر ٿا همارا اس اهو ملڪت ڪهان گئي اس ڪي پهچان ڪرو اور اس زمين ڪي پهچان ڪرو پوري دنيا جانتي هي ته ڀئي ساري زمين قبول ني بيچي هي. ڪيون بيچي آپ؟ بس هماري جٽ پن ٿا جاهل پن ٿا اور تعليم ٿي نهين ميري ڪو پتا هي نهين ٿا ته يي شهر بني گي روڊ بني گي تو ايسا ماحول بني گا يي اسڪيمين آئين گي يا عبدالله مول بني گا يا يي غلام مصطفيٰ ٽرسٽ بني پڙي هي. ابي پڇتاوا هوتا هي؟ پڇتاوا رات ڪو نيند هي نهين آتي هي دو دو گوريان کاتا هون ڦر ڀي نيند نهين آتي هي ابي ديکو ڪهان پر هون مگر زنده لاش گھوم رها هون. ذوق هي بهت. بس. اپني ليي يا بچو ڪي ليي؟ بچون ڪي ليي هم تو چلي پڙي هين. 2 سال 1 سال ۾ هماري ايڪ دن ڪا ڀروسا نهين هي ايڪ پل ڪا ڀروسا نهين هي. صحيح بات هي. مگر ابي جي رها هون زنده لاش ڪي طرح جي رها هون مگر مين الله سي يه دعا مانگتا هون تو ميري ڪو سفيد جوڙي ۾ رکنا جتني دن ڀي رکو نه صاف نيت رکنا هر آدمي ڪي ليي صاف اور هر آدمي ڪي ليي عزت اور عزت ڪي پيش آنا چاهيي اور هر ڪسي سي فتنه ماحول اور ابي جا ڪي بولون يه زمين هماري هي يه زمين هماري هي ابي ڀي ڪسي ايسي زمين هي همين ڪيس ڪرون نه ته هم اپني واپس ڪر سگهتا هون. توهان چئو ٿا عزت ۽ وقار سان جيئون ۽ جيترا ڏينهن به جيئون عزت ۽ وقار هجي. اڇي وڳي اڇو اهو ساڳيو وڳو پاتل هجي. جتان وڃي عرفان صاحب مٽيان مٽيندو آهيان نه ته اها پهچان هوندي آهي ته چاچو قبول ڏسو اهو پيو وڃي هڪڙي لباس ۾ پيو وڃي. پوري قاسم آباد هجي، ڀٽائي ننگر هجي، ڪوٽڙي هجي، ڄامشورو هجي، ٽنڊو محمد خان هجي، بدين هجي، تلهار هجي، پنگريو هجي، سمن سرڪار هجي، جت وڃان سنڌ ۾ هالا هجي معنيٰ جنهن به شهر ۾ ويندس نه ته اتي پهچان هوندي ته قبول ڏي ته هڪڙو ئي لباس هوندو. چاچا فيشن آئيڪن هي اسٽائل آئيڪن هي سنجي دت جيسا اسٽائل ليڪن چاچا قبول صاحب ڪا ڪهنا هي ڪي سنجي دت ان سي متاثر هي ڪيونڪه يي تو يي اسٽائل 54 سال سي ڪرتي آ رهي هي سنجي دت ني تو ابي اسٽائل اپنايا هي. 20 سال 30 سال. سنجي دت آپ ڪو پسند هي. پسند هي قابل عزت قابل احترام هي هماري لئي. فلم ڪون سي پسند هي آپ ڪو؟ هماري ڪو دامني فلم پسند هي. دامني ڪيون پسند هي؟ سائين اس ڪا اسٽائل هي نه تاريخ پي تاريخ. تاريخ پي تاريخ تاريخ پي تاريخ. سنجي دت سنجي دت جي فلم جيڪا فلم ڏٺي نه. کلنائڪ ڏٺو؟ کلنائڪ ڏٺي نه. کلنائڪ ۾ ته اها آهي نه ماڌوري آ. گانو وڻيو تان کي؟ ها سائين گانو ته وڻيو ان اسٽائل وڻيو. ڪنهن جو؟ سنجي دت جو. سنجي دت جو. ها. اڇا تاريخ پي تاريخ تان جو ڊائلاگ ڇو ٿو وڻي؟ تاريخ پي تاريخ اهڙي نالي تي ته معنيٰ جيڪو هتي عدالت ۽ انصاف ناهي. تان پوء ويندا آهيو عدالت ۾؟ جتي ويندي آهيان رڳو تاريخ ملندي. انصاف ڪٿي به ڪونه ملندو. معنيٰ اها فلم تان جي زندگي تي ٺهي آهي. ها بلڪل منهنجي زندگي تي آهي. ها. ها. اها دامني واهه ڏسجو چاچي جي سڄي اسٽوري اهڙي اٿو. تاريخ پي تاريخ. تاريخ پي تاريخ. تاريخ پي تاريخ. تاريخ پي تاريخ. تان جتي وڃو تاريخ. واهه چاچا سائين بي گناهه جيڪي آهن نه ٻڌا ويندا ڏوهي ڇٽا ويندا. ڏوهي ڇٽا ويندا. چاچو مير صاحب اسان چاچو مير لغاري صاحب اسان سان گڏ آهي انهي کان پڇون ٿا چاچي جي زندگي تي ٻه لفظ ڳالهائي. عرفان لطيف سائين جو هڪڙو بيت آهي اهو چاچي جي زندگي تي بلڪل ٺهڪي اچي ٿو. هيس وڏيرو وڳ جو مڙني ۾ مهندار، لکي جي لغار، آڻي ٻڌم اکيان. واهه واهه صحيح آهي چاچو کرو سچو انسان آهي جهڙو به آهي سامهون آهي ٺيڪ آهي ڪو دور هو نواب هو ڪارن ۾ گهمندو هو. وڏن وزيرن سان مشيرن سان هن جون دوستيون هيون. بلڪل. اڄ موٽر سائيڪل تي ويچارو هلي ٿو. بلڪل. ۽ ڏک اٿس ته يار وفا نه رهي دوستن ۾. جڏهن اسان جو سج چڙهيل هو ته سڀ سلام ڪندا هئا. اڄ اسان جو سج لٿل آهي هن سج وانگر. هي جيئن لهي پيو سج سنڌو درياهه جي ڪناري مٿان بلڪه سڄي دنيا مٿان دنيا جي هن پاسي مٿان لهي پيو ته اڄ اڄ اسان کي ڪو پڇڻ لاء تيار ڪونهي. عرفان صاحب هڪڙي توهان کي ڳالهه ٻڌايان ته سنڌ جا جيڪي ڪنڌار هو نه جيئن ته بشير خان قريشي هو کٿڙ ۾ آئون هڪڙي ڏينهن اچان پيو ته منهنجو لباس ماحول ته ان کي ان تي عاشق هو ڪونه هو هو محبت جو ڌڻي هو اخلاق ۽ فضيلت جو ڌڻي هو جنهن مهل قافلو ويو پئي ڪٿي ميڙ منڊ سان ته مون وڃي هٿ ٻڌا ۾ منهنجو بشير صاحب توهان قابل عزت قابل احترام آهيو توهان سنڌ جا سچا ليڊر آهيو توهان منهنجي چانهه پيئندو پوء چاچي شيرو بروهي جي کٿڙ واري هوٽل تي چانهه پيتائين ته مون کي خوشي ملي ته سنڌ جا معنيٰ ارڏا پٽ جيڪي اهڙا هئا رهيا ۽ توهان حيات معنيٰ جيڪي اهڙي خوبي جيڪي نه مون کي نٿو محسوس ٿئي. اڇا اهو شهيد جي جيئرو هجي ها توهان کي هن حال ۾ به ڇڏي ها؟ نه. پڇڻ اچي ها. بلڪل پڇي ها اچي ته معنيٰ بلڪل معنيٰ آئون سمجهان ٿو ته مدد نه ڪري سگهي ها نه ته دل تاري ڏي ها ته منهنجي دل جي جيڪو آهي نه تاڪ کليل هجن ها. هينئر چڱا ڪن چڱايون مٺايون مٺن، جو وڙي جن سين سو وڙ سئي ڪن. جس ڪا جتنا ظرف ٿا اتنا اس ني پهچانا مجھي. چاچا سائين بالي ووڊ ڪي اداڪارون سي بي مل ڪر آئي هين. اور بھارت گئي تھي ان سي پوڇتي ھين ڪب گئي تھي چاچا سائين ڪب گئي تھي آپ؟ 1982 ۾. 82 ۾. ها آج سي 46 47 سال پهلي ڪي بات هي. اچھا. 44 سال. پرو چانڊيو کو چاچا آپ ني ديکا تھا؟ سنا سنا تھا ديکا نهي. ڪيسا تھا ڊاڪو؟ بهت گريٽ اور ماء بهن ڪي اور عزت ڪي پهچان ايسي ڊاڪو ٿوري ٿا لوٽ مار جا بچي ان کو يا ڇوٽي بچي ماء باپ بهن کو لوٽني والا نهي ٿا. خوف ٿا اس ٽائيم پي لوگو ۾. ٿا. اچھا. گريٽ. آپ باتیں سنا کرتے تھے۔ باتیں سنا تھا جب یہ پرو چانڈیو ادھر جام کوٹڑی والی پل سے کنارہ ہوا تھا نا۔ ہاں۔ ہل سنا تھا پرو ادھر سے گزر کے گیا ہے۔ اچھا۔ اور ایک میں نے واقعہ سنا تھا ایک بس کا۔ ہاں۔ تو بس میں لیڈیز بچے بیٹھے ہوئے تھے تو اپنے ساتھی کو بولا لوٹ مار چھوڑ دو۔ بولا کیوں؟ بولا پرو چانڈیو جو ہے نا ماں بہن اور ہر لیڈیز کو اپنی ماں بہن سمجھتا ہے، لوٹنا یہ پرو کو پسند ہی نہیں ہے۔ زبردست۔ اچھا آپ کو ان کا کردار پسند تھا؟ ہاں ہمارے کو کردار اس کے اچھے تھے۔ متاثر ہوئے ہاں ان سے؟ متاثر ہوئے تھے۔ اچھا، پھل ماچھی سے تھا، پھل ماچھی تھا نا وہ بھی ایسا تھا۔ اچھا۔ پھل اچھا، اچھا، نہیں، پھل ماچھی سے پہ بھی ہم انشاءاللہ اسٹوری بنائیں گے، پھر آپ سے ان کے بارے میں انٹرویو لیں گے۔ بالی ووڈ میں کس سے ملے آپ، کون کون سے اداکار سے ملے؟ ہارون ایرانی، پریش راول۔ پریش راول۔ ہاں، قادر خان۔ اچھا، واہ واہ، شکتی کپور۔ ہاں۔ اچھا، اچھا۔ ہاں۔ سنجے دت سے ملاقات نہیں ہوئی؟ نہیں، نہیں، میرے کو بہت شوق تھا۔ ہاں۔ تو مگر سنجے دت کا دیکھوں اور ملاقات کروں، مگر اس ماحول میں تھا نا، پھر انڈیا میں بھی اسی لباس میں تھا۔ اچھا، ہاں، ایسے ہی۔ ہاں، میڈیا نہیں دور تھا، میڈیا ہوتا ادھر تصویریں ہوتی۔ چاچا کا فوٹو تصویریں ہوتا ہوتی۔ لازمی نہیں، بالی ووڈ میں ہاں۔ چاچا کا فوٹو ہوتا ہے۔ بالکل۔ کیمرے باہر نہیں ہوتے۔ چاچا سائیں کا پوتا ان کے ساتھ ساتھ ہوتا ہے، کیا نام ہے ان کا؟ ہاں، ریحان۔ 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 ریحان سے کچہری کرتے ہیں، یہ جب سے آئے ہمارے ساتھ ساتھ ہیں۔ وہ چاچا کے ساتھ ہوتے ہیں، چاچا کا۔ ریحان پٹر کائے کلاس میں پڑھی دو؟ ڪائي ڪلاس ۾ پڙهي ٿو؟ 3 ۾. ماشاء الله. 3 ۾. ڏاڏا توهان کي ڪيترو وڻي ٿو؟ منهنجي دل کان وڌيڪ. دل کان وڌيڪ؟ ها. ڇو ٿو وڻي ڀلا ايڏو؟ ڇو ڪري ان کان گڏ هوندو آهيان، مون کي ڀائيندو آهي، عزت ڏيندو آهي مون کي. عزت ڏي ٿو؟ گڏ گڏ هوندو آهيان، مون کي ڀائيندو آهي. ها. یہ ان کے بالکل ساتھ ساتھ ہوتے ہیں، جب سے آئے ہیں تقریباً ہمیں 3 گھنٹے ہو گئے یہاں پر، ایک منٹ بھی یہ ادھر ادھر نہیں ہوئے۔ مختلف چیزیں منگوا رہے ہیں، کبھی بولے بریسلیٹ لے کے آؤ، کبھی تصویریں لے کے آؤ، کبھی یہ چیز لے کے آؤ، بھاگا جاتا ہے لے کے آ جاتا ہے۔ اور سب کے چاچي ڏاڏي تواري ته ملڪيت سڀ کپائي ڇڏي، تنهنجي لاء ته ڪجهه ڪونه ڇڏي، پوء؟ بس ٺهيو، ڪاوڙ ڪونه ٿو ڪريس نه. ڪهڙي الله خوبي خوش ڏاڏي جي ڪري. وڻندي آ توکي؟ ڏاڏي جي ڪهڙي خوبي وڻندي آ توکي؟ ڏاڏي جي ڪهڙي شيء توکي وڻندي آ، معنيٰ خوبي ڏاڏي ۾ ڪهڙي توکي وڻندي آ؟ شيء. ها، ڏاڏي ڏاڏي جي خوبي ڪهڙي وڻندي آ چئي ٿو؟ ڪهڙي ڳالهه وڻي ٿي توکي؟ تنهنجي ڏاڏي جي ڪهڙي ڳالهه توکي وڻندي آ؟ اسٽائل، پٽڪو، جوتو. تو چاچا قبول محمد صاحب اداس ضرور هين اس منظر ڪي طرح درياء سنڌ ڪي اس نظاري ڪي طرح ليڪن مايوس نهين هين مايوس هوتي تو وه گهر بيٺ جاتي 79 ايئرز ڪي ايج مين ڀي وه هنس رهي هين ساري ملڪيت ڀي چلي گئي ان ڪي غلط فيصلون ڪي وجه سي وه ان ڪا ذاتي معامله هي. ليڪن اسٽائل ابي بي برقرار هي. और इन्होंने दौलत तो गंवा दी लेकिन इज़्ज़त नहीं गंवाई। इज़्ज़त अभी भी कमा रहे हैं और इज़्ज़त का कोई मोल नहीं होता। तो आज का वीलाग आपको कैसा लगा कमेंट्स में हमें ज़रूर बताइएगा। दोस्तों सदाईं गॾु माशाअल्लाह।